زور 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 لڳائي تاڙيون وڄايو. ڀائو. ڇا ٿيو ڀائو؟ اي ڊيٽول وارن جي پروگرام ۾ تون ڪڏهن اچيو آهين؟ ڪير آن ڀاء؟ منهنجي ماء چيو ته ڊيٽول واري پروگرام ۾ ويندين ته ڳاڙهي ڪنوار ملندئي. مان تاڙي نه ٿي وڃي ڪنوار جي نالي تي يار. ڊيٽول واري پروگرام ۾ موٽر سائيڪل ملندي آهي، ڪنوار پهريون چڪر ڏٺي آهي. منهنجي ماء چيو شل ڪو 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 ڪوسو واء نه لڳندئي، ڀورل پيس ملندئي. ڀورل پيس؟ ڀورل پيس. ڀورل ته اسان وٽ آهي باگڙي هڪڙو. تون به ڪجهه چئه يا دعوت ۾ آئي آهين؟ دعوت ۾ آئي آهيان. منهنجي ماء چيو، پٽ جڏهن به ڊيٽول جي پروگرام ۾ ويندين نه ته اٺ سان گڏ هڪڙي سهڻي ڇوڪري به موجود هوندي. پر هڪڙي ڳالهه ٻڌايان. نه ٻڌاء. هڪڙي ڳالهه ٻڌايان ته. نه ٻڌاء مون کي شرم پيو اچي. تون بلڪل به نٿو ٺهين هن سان، ايڏي سهڻي ڇوڪري آ. ڀائو! قسم اٿو خدا جو حق جو فيصلو ڪجو. مان ڪاٿو وڃان؟ ڳالهه ٻڌو، هي اٺ ۽ هي ٻڪر برابر آهن نه؟ پر ائين ٿو لڳي ڄڻ هي مٽ واري قلفي آ ۽ قلفيء ۾ لڳل ڪاٺي آ. بي وقوف، مان قلفيء ۾ لڳل ڪاٺي ناهيان، جن آهيان جن. پوء جن سان شادي ٿيندي آ ڇا ڀلا؟ اڙي! اڙي جن سان ئي ته شادي ٿيندي آ. هونء مان توهان کي ٻڌايان توهان جي جوڙي بلڪل به نه ٺهندي، خبر اٿو ڇو؟ هي روينا ٽنڊن ۽ مان اجي ديوگن. هيء چوڏهينء جو چنڊ لڳندي ۽ هي چوٽ جو چنڊرو. تڏهن منهنجي ماء اڄ مون کي ڪارو وڳو پارائي هوماڻيو هو ته شل نظر نه لڳيس ۽. يار ظفر مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي، ڀلي هي تنهنجي زال هجي پر تو ۾ ڪو ته افعال هجي. ڪمال جي ڳالهه آهي، حالانڪه اڃا تائين منهنجي زال ٿي ڪانهي پر هن جي ڪمال تي ته تاڙي هجي نه. پر ڳالهه اها آهي ته توهان ٺهو ئي نٿا نه. هيء ايڏي حسين هڪڙي سهڻي، هيء جيڪڏهن اوٻاسي ڏيندي ته ماڻهو مدهوش ڪندي ۽ هي جيڪڏهن اوٻاسي ڏيندو ته ماڻهو بيهوش ڪندو. هيڏي ڳالهه ٻڌ، اوٻاسي مان ننڊ ايندي آهي، بيهوش ٿوري ٿيندو آهي ڪو. هڪڙو مسئلو اهو آهي ته وهنجندو به ناهي، ڊيٽول صابڻ وٺي ڏنومانس تڏهن به نٿو وهنجي. مان ننڍي هوندي کان ڊيٽول صابڻ سان ئي پيو وهنجان، تڏهن ته مون ۾ ڪو به جراثيم نه آهي. اڇا اهو ٻڌاء ته تون ڪنهن سان شادي ڪرڻ چاهين ٿي؟ چئي ڇڏ قسم ٿي توکي تنهنجي ماء جو هي ڪنو آهي. منهنجي نالي چئينس. هي منهن ڏسي شعر و شاعري ڪري مٿي ۾ سور وجهندئي. مان گانا ڳائي انجوائمينٽ ڪرائيندوسئين. پر هڪڙي ڳالهه ٻڌايان، مون وٽ گاڏي بنگلو آهي، هي صفا ڪنگلو آهي. مون کي ڪجهه به نهين چاهي. مون کي ڪجهه به نه کپي. هن وٽ ڪجهه به نه اٿئي. هن وٽ هڪڙو گڏهه گاڏو آ، ان ۾ گڏهه ناهي پاڏو آ. هن وٽ هڪڙو گاڏو آ، ان ۾ گڏهه ناهي پاڏو آ. هي جيڪي به ڳالهه ٿو ڪري، شعر و شاعري ۾ ٿو ڪري. مون وٽ به ٻلي آ. ٻلي آ پر ڀلي آ. ڏاڍي ڀلي آ. مون سان آئي لو يو ڪندي آ؟ نه ڪندي. ها؟ نه ڪندي آ. تون به. انڪار ٿي ويو مان ڇا ڪيان. هي به ماء پيء جي پٽيل آهي. تڏهن ته مون کي آئي لو يو نه ٿي چئي. اڙي چري مان فيمس ماڻهو آهيان. مان وري ڪهڙو فيمس نه آهيان ڀائو. اڙي 2 ڪلاڪ شعر و شاعري هن 10 ڪلاڪ هر آئٽم. مان توکان وڌيڪ فيمس آهيان هاڻي ڇا ڪيانس. پوء آئي لو يو چئي ڇڏ نه ڪير ڪجهه ڪونه چوندئي. آئي لو يو هن کي نه چئجانء مون وٽ الاهي ورائٽيون آهن مون وٽ بنگلو به آهي ڪار به آهي مون وٽ وي سي آر به آهي مون وٽ سي ڊي يار به آهي. مون غريب وٽ صرف پيار ئي پيار آ. پيار ئي پيار آ. پر پيار خالي پيار ڇا ٿيندو؟ اڙي پيار ۾ ئي ته جيت آهي. اهو پئسو، بنگلو، گاڏي ڇا ڪندي؟ پر هي جيسين تائين چوندو آء لو يو تيسين گاڏي نڪري ويندي. نه نه مون توکي 3 دفعا ايس ايم ايس ڪيو تو واٽس اپ تي جواب ڏنو I miss you جانو. ۽ پوء تو ڇا لکيو؟ مون چيو منهنجي ڀيڻ شل ڪوسو واهه نه لڳندئي. وڏي مهرباني دوستو وڏي مهرباني. اهي ته قربن، رنگن، محبتون، اهي سڀ مهربانيون جيڪي آهن ڊيٽول وارن جي تعاون سان. هڪڙي زوردار تاري ٿي وڃي ڊيٽول صابڻ لا. ۽ هڪڙي زوردار تاڙي اسان جي محبوب دوست ظفر جسڪاڻي جي لاء جنهن خوبصورت پرفارمنس ڏيکاري. Thank you thank you اڙي منهنجو نالو اٿو ظفر جسڪاڻي تاڙي وڄايو. هي آ ظفر جسڪاڻي ۽ آئون آهيان ارشاد جاگيراڻي. ۽ هي آهي مسز ظفر جسڪاڻي. ۽ هي آهي سنڌ جي راڻي شرمين يوسف زئي. شرمين يوسف زئي. مڙي ملالا يوسف زئي جي سوٽ اٿو. رشتا پڪا ٿيڻ ڏي چريا اڳيان 25 شو ٻيا آهن وليمو به ٿي ويندو. A big round of applause for Zafar Jiskani and Irshad Jagirani. وڏي هٿ مٿي ڪري تاڙيون وڄايو. وڏي وڏي مهرباني. اچا ڪنهن شاعر چيو آهي ته ڇير کي ڇمڪائي ساجن رات باقي آ اڃا رات باقي آ جيڪب آباد واسين کي ڏاڍو مزو اچڻ وارو آ هن وقت هڪڙو اهڙو فنڪار اوهان جي وچ ۾ آڻينداسين جنهن چيو ته ڇا چيو جنهن. الائي وسري ويس. جنهن چيو ته. ڇا چيو. ڀلي آ ڀلي آ اک تنهنجي ڀلي آ. جنهن چيو ته الائي ڪنهن سان راضي آ الائي جي ڇا ۾ راضي آ. مون سان مون سان مون سان راضي آ. ڪو راجا ڪو فقير بازيگر جي بازي آ. تمام خوبصورت فنڪار اسان وٽ موجود اهي جيڪو ڪنهن به تعارف جي محتاج نه آهي. ان جو تعارف آئون ڪرايان سٺي نموني سان. دنيا جي هر ڪنٽري ڏٺي اٿس. توهان جي تاڙين جي گونج ۾ اچي پيو باڊي بلڊر فنڪار طفيل پنجراڻي. زوردار تاڙيون. اي در ميري مولا دا. اس در دا اے دستور ہر مشکل اوندی ٹل جاندی جدوں کردا نظر منظور۔ اے در ہے میرے مولا دا اس در دا انصاف مجبور لاچاراں بندیاں دی کر دیندا غلطیاں معاف۔ ملتے فقیر تے فقرا جدوں در مرشد دے آندے خوشیاں دے نالے پان دھمالاں اتے نعرہ لا کے کہندے دم دم سخی لال قلندر۔ جیو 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 مولا قلندر ڪبريا جي ڇانو هوندي جيڪب آباد شهر جي مٿان. توهان جي تاڙين سان اسٽارٽ ڪنداسين، ميوزڪ سان اسٽارٽ نه ڪنداسين، ٺيڪ آ؟ ڇو جو توهان جون تاڙيون جيڪي آهن اهي سڄو سال ياد رهنديون. جيڪب آباد وارا هميشه ائين محبت ڏيندا آهن ڪلاڪارن فنڪارن کي. تيرا سيوهڻ ربي آباد مست سهڻا لال قلندر. جيو جيو هٿ کڻي هٿ کڻي سهڻا سيوهڻ ربي آباد مست سهڻا لال قلندر. سهڻي سنڌڙي ربي آباد سخيان دا سردار قلندر. جهولي لال جهولو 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 جهولي لال سهڻا لال جهولو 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 اڙي لال قلندر. جيڪب آباد وارو دکیاں نوں دکھ دینا لکھیا قرآن نہیں، منگتاں نوں خالی ٹالو میرا ایمان نہیں۔ جھولے لا جھولے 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 لا سونا لا جھولے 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 لا دکھیاں نوں دکھ دینا لکھیا قرآن نہیں، منگتاں نوں خالی ٹالو میرا ایمان۔ بولو مست قلندر سخی لجپا سونا سونا لال قلندر علی۔ तेरे दर बिना साइया साडा कोई सहारा नहीं, तेरा दरिया है मौला जिदा कोई किनारा नहीं। तेरे दर बिना साइया साडा कोई सहारा नहीं, तेरा दरिया है मौला जिदा कोई किनारा। डुब गया नू ला दिता कंडे नाल, दर तो वसे नूर कलंदर। डुब गया नू ला दिता कंडे नाल, दर तो वसे नूर कलंदर। झूलेलाल झूले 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 झूलेलाल, सोहना लाल आली लाल कलंदर। संजरानी दिया, तेरे संजरानी दिया इहो नी दुआवां, जद भी मौला तेरे दर ते मैं आवां। तेरे संजरानी दिया इहो नी दुआवां, जद भी मुर्शिद मौला तेरे दर ते मैं आ। मलंग बैठो आ विच में ओही मलंग तू मैदान ते छेदा छेदा अकेलो मैदान ते छेदा। ताड़ी थी वने, ताड़ी थी वने। शहबाज कलंदर जी दुआ है, ही मलंगा मौला जो कलंदर किबरिया जो लाल लाल लगो पिया। ऐं सभिनी दोस्तनि जो प्यार ठीकु आहे। झूले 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 लाल कलंदर, हथ खणी हथ खणी हथ खणी। झूले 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 लाल कलंदर, झूले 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 लाल कलंदर। अली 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 दम लाल कलंदर, अली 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 दम लाल कलंदर। झूले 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 लाल कलंदर, झूले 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 लाल कलंदर। शहबाज कलंदर साईं चए थो, दुखियां नूं दुख देना विच लिखिया कुरान नहीं, मंगता नूं खाली टोरो।